ٹھیک ہے۔ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ دل ٻہوں اداس ہے، کیونکہ ساݙے ٻہوں پیارے دوست احمد جاوید احمدانی صاحب اڄ سعودی عرب ویندے پئن، تاں اساں آکھیسے کیوں نہ ہک یادگار دوست نال محفل لڳائی ونڄے، لائیو چلائی ونڄے۔ اڄ ساݙے پیارے دوست احمد جاوید احمدانی صاحب ویندے پئن سعودی عرب۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سلامت رہو، وسدے رہو۔ احمد جاوید بھئی، آخر ویندے پیو سعودی عرب؟ یار، چھٹی آئی، چھٹی مک ڳئی ہے، ولا ہݨ روانگی ہے۔ صحیح ہے۔ تو اوندے بعد اڄ کٹھے تھئے ٻیٹھے ہیں، چلو ملاقات کر گھندے ہیں۔ بالکل، بالکل۔ تہاکوں ناظرین، تساں اکثر ݙیہدے ہاوے، میݙیاں جتنی وی لائیو ہن، اکثر اچ احمد جاوید احمدانی صاحب میݙے کٹھے ہوندے ہن، ٹھیک ہے نا؟ تے کل کوں سعودی عرب ویندے پئن، تاں اساں آکھیسے اڄ ہک وار ول احمد جاوید بھائی دے کٹھے لائیو آ ونڄوں، گپ شپ وی لا گھندے ہیں دوستیں دے نال، تے اوندے بعد انہیں کنے کجھ کلام وی سݨدے ہیں۔ ٻیا ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو۔ بس ریفریش کر۔ یار ٹھیک ہو؟ السلام علیکم۔ یار جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھن، لائک کر چھوڑیسن، کمنٹ وی کر چھوڑیسن، تاکہ ساکوں پتہ لڳ ونڄے کون کون ݙیہدے ٻیٹھن لائیو۔ ہاں، ہے بھائی صاحب۔ اے اساں ایں ویلے ٻیٹھے سے اکمل the hotel تے۔ اے ݙیکھو، اکمل the hotel بالکل خالی ہے فی الحال۔ ٻیا احمد جاوید بھائی؟ ٻیا ٹھیک ہے لالا، ٹھیک ہو؟ شکر ہے اللہ دا، بہترین۔ چھٹی کیویں گزری ہے تہاݙی؟ چھٹی یار، پتہ ہی نہیں لڳا، 5 مہینے ہن، دل آہدے ایویں 10 ݙینہہ گزری ڳئی ہووے جیویں۔ اچھا۔ یقین کرو۔ زندگی وی ایویں ہے بس۔ زندگی ایویں ہے، ہو بہو۔ ایویں؟ بالکل ایویں۔ انسان آہدے میں بنگلے بݨویساں، گاݙیاں گھنساں۔ کیا کجھ مطلب اے ذہن دے وچ اے ہوندن خواہشاں۔ لیکن ہک دفعہ پتہ ہی نہیں لڳدا، انسان ٹریا ویندا ہوندے۔ سویرے نال ٹھیک ٹھاک ہوندے۔ شام دا قبر اچ ہوندے۔ ایویں ہے کہ نا؟ بالکل ایویں۔ جے جیݙے سردار کوں جݙاں موت دا سݙا پوندے۔ ہاں ہاں۔ رقبہ پیسہ من جملہ کائنات کوں ݙتی ویندے۔ ہائے ہائے، واہ واہ، بالکل۔ ہتھوں خالی ویندا پیا ہوندے۔ ایویں؟ ہاں۔ بالکل۔ ٻیا ناظرین، ٹھیک ہو، فٹ ہو؟ ہک ادھ احمد جاوید بھائی کنے سݨدے ہیں جدائی والا کوئی ݙوہڑا، کوئی غزل یا کوئی نظم سݨدے ہیں، انشاءاللہ او پسند ہوسی۔ آواز گھٹ۔ احمد جاوید بھائی، کجھ سݨاؤ ہاں اڄ۔ ہاں ماندا ہے۔ ہاں ماندا ہے۔ ہاں ماندا ہے، ساݙا وی۔ ڳئی مک منزل جیندی جئیں جاہ تے آکھیا اوں فی الحال نکھڑدے پیوں۔ واہ واہ۔ کہیں آکھیا سئیں رنج نہ تھیویں، پن حال حوال نکھڑدے پیوں۔ اوئے۔ واہ واہ۔ ڳئی مک منزل جیندی جئیں جاہ تے آکھیا اوں فی الحال نکھڑدے پیوں۔ واہ واہ۔ کہیں آکھیا سئیں رنج نہ تھیویں، پن حال حوال نکھڑدے پیوں۔ کیا بات ہے۔ ہر شام کوں اشتر ہوندی ہے، ایہا ہکا ڳالھ نکھڑدے پیوں۔ ہائے ہائے۔ میں ہک کلی وچ بھل تے ڳیاں۔ کوئی مسئلہ نہیں، چل ویسی، چل ویسی۔ جتلا یاد آ میں سݨایا۔ پاکستان ہے، چل ویسی۔ پاکستان ہے تاں سب شے چلدی ہے۔ ایویں نا، سعودی عرب نہ چلسی آ۔ اوݙے نہیں چلدی۔ سعودی عرب۔ ہاں، مہراں لڳ ویندن۔ ایویں نا۔ تساں اتھاں پوزے ݙیندے آوے ٹک ٹاک تے؟ ہیل وݙے پوزے ݙتن۔ کہیں کوں پوزے ݙتے وے؟ اے ٹمپریلی چھوہر جیڑھے ودے ہوندن۔ کیڑھے؟ بھئی تیکوں میں گھروں چوا گھنساں، توں اوچ شریف نہ آویں، توں اوݙے نہ آویں، توں اوݙے نہ آویں۔ مطلب اوچ شریف والا تے زید مستوئی ہے؟ ہاں، اے ٹمپریلی ہن نا۔ اچھا۔ اے اوریجنل ٹک ٹاکر نہیں۔ اے ٹائر ہن؟ ݙو نمبر ہن، ݙو نمبر۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اے جوان بندے دا کم نہیں ہوندا پوزا ݙیوݨ۔ پوزا ݙیوݨ، واقعی صحیح ڳالھ ہے۔ تہاݙے دل اچ ہمت ہے، جرات ہے تاں سامݨا کرو۔ بالکل۔ اپݨا کال چا کرو، موبائل دا دور ہے، سݙ گھنو، کھڑا کر رکھو چا۔ بالکل۔ آمݨا سامݨا تھی پوسی، ڳالھ جیڑھی ہوسی طے تھی ویسی۔ صحیح ڳالھ ہے۔ باقی اے کیا جو ٹک ٹاک تے پوزے ٻیٹھے ݙیندن، ایݙے نہ میں تیکوں چوا گھنساں تے ݙو کھلیاں دی مار ہیں تے یہ ہے تے وہ ہے۔ مرو، عزت ہے تہاݙی یار۔ نویں نسل کوں باقی برباد کیتی ویندن، ٹھیک ہے نا؟ بدمعاشی دا ہیلا کرن۔ ہاں، ایویں۔ ایویں ہے کہ نا؟ ہاں، اے غلط سبق ݙیندے پن۔ غلط، غلط، بالکل۔ حالانکہ انہیں دی ہوندی فلم ہے، ٹھیک ہے نا؟ میں تاں آہدا پیاں ٹمپریلی بندے صرف میری مشہور تھی ونڄوں، مشہوری خاطر، ہاں، ہیں؟ ہاں، ہاں۔ بالکل، بالکل۔ بعد وچ ایویں پتہ لڳدے انہیں دی ٹھہی وی تھی ڳئی ہے۔ جی۔ پہلے ہک منصوبہ بݨیندن یار، توں میکوں ڳالھیں مندے کڈھ، میں تیکوں کڈھساں۔ ایویں ٻیلی اساں فیمس تھی۔ ہاں، اساں ٻیلی ایویں فیمس تھی ویسوں۔ اے حال ہے۔ ٻیا احمد جاوید بھائی، ٹھیک ہو؟ ٻیا ٹھیک ہے، الحمدللہ۔ کیویں گزردی پئی زندگی؟ زندگی ویندی پئی ہے۔ ویلھا یاد کھڑا رہ ویندے، ویلھا کھڑا کائنی رہندا۔ واہ واہ، ویلھا یاد کھڑا رہ ویندے۔ واہ واہ۔ ویلھا کھڑا کھڑا کائنی رہندا۔ واہ واہ۔ ہاں، توں ہر میل دا موہری ہوسیں۔ واہ۔ میں وی کلہا کائنی رہندا۔ کیا بات ہے۔ ہاں۔ کوئی میلے والا کوئی سݨاؤ ہاں ݙوہڑا کوئی۔ میلے دا؟ ہاں۔ اے میلے زندگی دے لڳدے رہسن یا کوئی ٻیا۔ کل میل ہا۔ کل میل ہا، میل اچ رونق ہئی ہک، توں نہ ہاویں میل دے وچ۔ واہ۔ ہر پاسوں جھمراں تاڑیاں ہن، کہیں ٻدھے بوچھݨ چیل دے وچ۔ واہ واہ۔ کئی سستے مل نال نہ، اے تے اشتر دے ݙوہڑے دی لائن ہے یار۔ واہ واہ، چلو ٻیا، ٻیا۔ ٻیا میل۔ میل والا کوئی یاد کر۔ ناظرین، امید کریں ٹھردے ٻیٹھے ہوسو، کمنٹ کریسو ٻیٹھے۔ میکوں پتہ ہے ٻہوں سارے دوست لائیو ݙیہدے ٻیٹھن، پر کمنٹ کائنی کریندے پئے۔ شرمیلے ہن میرے ویورز۔ شرمیلے ہن؟ شرمیلے ہن۔ اچھا۔ کمنٹ کائنی کریندے۔ بس ایک نہیں۔ یعنی اوندے وچ ولاگنگ ہوسی، انٹرویو ہوسی، سب شے ہوسی۔ اے طرح کے خاکہ شروع تھی ویسی، ٹھیک ہے نا؟ اساں اڳوں کیونکہ ماہ رمضان ہے، جی، جی۔ تاں ماہ رمضان وچ لوگ گانے شانے چھوڑ ݙیندے ہن۔ صحیح ہے۔ مسلمان ہن جیڑھے، جیں کوں، جی، جی، اللہ دا خوف ہوندے، او چھوڑ ݙیندے، ٹھیک ہے نا؟ باقی جیں کوں پرواہ کائنی، جیڑھے نہیں ݙردے ول، او انہیں، او نہیں ݙردے۔ تے انشاءاللہ سبق آموز اور فنی ویڈیوز بݨا تے انشاءاللہ اپلوڈنگ کریسوں۔ صحیح۔ 15 مارچ کنے۔ ٹھیک ہے۔ تے اللہ پاک رنگ لیسی۔ ایں خاطر اوندے اتے صرف، ایں چینل تے صرف سبق آموز تے فنی ویڈیوز اپلوڈ کریسوں۔ نواں جیڑھا چینل بݨیندے پیوں، اوندے اتے ول اساں ولاگنگ تے انٹرویو سب شے اوندے تے اپلوڈ کریسوں۔ ناں یار کیا رکھݨا چاہیدا ہے؟ غفار آفیشل یا ایویں مطلب ہے جی کے آفیشل۔ لیکن میں جیڑھا ناں سرچ کیتے، اوہ جی ٻئے ہن پئے، برود ہن۔ ہاں۔ غفار ولاگ چا رکھو بس۔ غفار ولاگ۔ ہاں۔ ولاگ دے علاوہ ٻیاں چیزاں وی ہوسن پیاں نا وچ، اپلوڈنگ کریسوں۔ جی ہاں۔ یا ول رکھ ݙیو ETC vlog. غفار ولاگ، ETC۔ ہاں۔ وغیرہ وغیرہ۔ وغیرہ وغیرہ۔ میں تاں اینجھا چینل دا ناں ہووے جیڑھا مطلب ڄٹ وی آکھے نا میک تے او آ ونڄے۔ صحیح ہے۔ میک تے آ ونڄے، اݨ پڑھ جیویں ہے نا، او جے منگواوݨ چاہوے او وی اوندے آکھے تے میرے چینل آ ونڄے۔ ہک کبوتر ودن ویسے۔ کݙے ڳئن وے؟ او ٹپ ڳئن۔ او گم تھی ڳئن۔ او اے ودن، اے ودن۔ اچھا، ولا ہوسن نا۔ اے او ودن وے۔ اے کبوتر ودن وے۔ ہیں؟ آخر پاتے سے۔ احمد جاوید بھائی، کوئی ݙوہڑا سݨا لو، کوئی ݙوہڑا۔ ݙوہڑا، جیڑھا شہر کہیں دے ذمے نہیں، اوں شہر دے ذمے لائی ویندیں۔ واہ واہ۔ ویندا آپ اسمان ڈھہاوݨ پئیں، میکوں دہر دے ذمے لائی ویندیں۔ کیا بات ہے۔ اے وی قہر تاں ہے، ہک قہر توں کڈھ ٻئے قہر دے ذمے لائی ویندیں۔ واہ۔ جیڑھا اشتر ٻاک وی نہیں سڳدا، اونکوں نہر دے ذمے لائی ویندیں۔ کیا بات ہے۔ ناظرین، اے وارث ہمدانی صاحب دی کال ہئی پئی ہے۔ وارث ہمدانی صاحب ہک اچھے شاعر ہن، خوبصورت شاعر ہن۔ اوݙے ناظرین کوں ݙکھا۔ ناظرین، اے وارث ہمدانی صاحب دی اے کال ہئی پئی ہے، ݙیکھو آخر کیا ہے۔ اے 540 نمبر ہے، ٹھیک ہے۔ اے بھائی جان اکمل the hotel تے لائیو چلدی پئی ہے، اندروں آ ونڄو۔ چاہ ہی پلیسوں، ناظرین گواہ ہن۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ناظرین، تساں گواہ ہی وے۔ ہاں۔ اے ساکوں چاہ دا آکھے نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اکمل، چوکھے بندے۔ پتہ ہے، ہݨ تاں پتہ لڳے۔ اچھا، اچھا، آ ونڄے نا، آ ونڄے۔ ٻیا ݙوہڑا ہک ادھ، ٻیا ہک ادھ ݙوہڑا تھی ونڄے۔ کوئی دا ہووے، راسم صاحب دا ہووے، اپݨا ہووے۔ مسدس کوئی آندی؟ مسدس نہیں آندے۔ کوئی میلے توں پھل مل گھن آئے، کوئی ویچݨ پھل ڳئے میلے وچ۔ واہ واہ۔ ہا میلہ کئی ڳئے ملݨ کیتے، کئی ملݨا بھل ڳئے میلے وچ۔ واہ۔ کئی سستے مل نال ملیے نہ، انمول بے مل ڳئے میلے وچ۔ واہ۔ کئی لاکھی لکھ لٹوا ول ڳئے، کئی اشتر رل ڳئے میلے وچ۔ ہائے ہائے، کیا بات۔ کئی اشتر رل ڳئے میلے وچ۔ کمال ہے یار، کمال شاعری ہے یار۔ کیڑھے کیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھے وے، کمنٹ کر چھوڑو بھائی جان، بھائی جان کمنٹ یا لائک تے کر چھوڑو، حوصلہ افزائی تھیسی، ٻیا کجھ نہیں تھیندا۔ یا ڈالر شالر نہیں ملدے۔ ہاں۔ کیویں؟ اڄ گازر صاحب ظاہر کائنی نا۔ اڄ عمر گازر صاحب پتہ کائنی کتھاں۔ تیاری کریندا پیا ہوسی، شودا آندا پیا پاکستان۔ ہاں، اے حال ہے۔ گازر صاحب، تساں آؤ پچھے، اساں ویندے پیوں۔ ہاں۔ گازر صاحب آکھسی چنڳا نہیں وے کیتا۔ اساں تاں ہوں تاں ویندے پیوں، تساں آندے پیو۔ اچھا۔ اڄ عمر گازر دے ݙر کنے ویندا پئیں؟ ساڑ کنے ویندے پیوں۔ میری آندا کیوں پئیں؟ ہاں۔ ݙر کنے سب کیڑھا سوٹے مریسی۔ ٹھیک، ٹھیک۔ نہ آوے ہا تاں پتہ ہے اساں ہی ودے رہوں۔ ٹھیک، ٹھیک۔ اے حال ہے نا جی۔ زندگی ہے سفر مختصر، مختصر۔ میں وی کیتے مگر مختصر، مختصر۔ کیویں احمد جاوید بھائی؟ آیا ساوݨ اݙارے دا موسم ولیا۔ واہ۔ میݙے ڈھاندے ڳئے پر مختصر، مختصر۔ کیا بات ہے، واہ واہ۔ تائیں تاں دل کوں تروڑے مروڑے ودا۔ واہ۔ ݙٹھے اللہ دا گھر مختصر، مختصر۔ کیا بات ہے۔ میݙے دل توں لہو دے فوارے اٹھے۔ ہائے۔ تیݙا رنگیں حشر مختصر، مختصر۔ واہ واہ۔ حال نکھڑݨ دا شاکر، حال مقتل دا شاکر کہیں آ سݨائے۔ واہ واہ۔ حال مقتل دا، صحیح ہوسی۔ نہ، میکوں لڳدا میں بھلدا ٻیٹھا ہاں جی میں۔ اچھا۔ حال سب سے جلدی۔ حال مقتل توں عاشق دا کہیں آ سݨائے۔ ہاں۔ لہہ ڳیا ہاسی سر مختصر، مختصر۔ کمال ہے یار، کمال۔ ٻہوں عمدہ ہے۔ حال نکھڑݨ دا شاکر سݨیندا تاں پئیں۔ واہ۔ ڈھیر لمبݨ نہ کر مختصر، مختصر۔ ہک ادھ شاہد راسب صاحب دا وی سݨا ݙیو۔ میں کنوں رس ڳئے یار پیارا میݙا۔ ہائے ہائے، واہ واہ۔ اوندے ٻاجھوں نہیں تھیندا گزارا میݙا۔ واہ واہ، کیا بات۔ میں بھنور وچ وی راسب ڳلیندا ریہاں۔ واہ۔ دور تھیندا ڳئے پر کنارا میݙا۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے احمد جاوید صاحب، شاہد راسب صاحب، کے جیݙی ہستی ٻہوں مہان ہستی ہن یار۔ آڑے جعفر دی۔ پاک انہاں کوں جنت وچ جاہ ݙیوے۔ میں پورے آڑے جعفر اوہے جی بندہ کائنی ݙٹھا۔ کائنا، نہ لبھسی وی۔ نہ لبھسی، بالکل۔ انہاں دے اخلاق ہن، قسم، او ہر سنگتی کوں کٹھا کریندا۔ بالکل۔ ایویں؟ حالانکہ او خود اتنی جاب والے کائنا۔ جی، جی۔ ایویں؟ وݙا خرچہ کریندے ہن دوستیں دے، یکیں کوں صحیح ڳالھ ہے۔ سݙویندے ہن اپݨی جاہ تے، مہمان نوازی انہاں دے خون اچ ہئی۔ بالکل ہی۔ اللہ پاک انہاں کوں بخشے۔ کے جیڑھے شاہ ٹر ڳئے ہیں۔ ہاں۔ ہیں؟ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ دل کعبہ ہے رب دا گھر۔ ڈھایا نہ کرو یارو۔ نہ ہووے پھر تاں آکھیا چا۔ خدا حافظ فقیریں کوں۔ مگر جھݨکاں دے در کولوں۔ تڑھایا نہ کرو یارو۔ کوئی کم ذات ہے یا شاہ۔ واہ واہ۔ اوندے نظریں برابر ہن۔ واہ واہ۔ کہیں کوں ذات دا شیشہ۔ ہائے۔ ݙکھایا نہ کرو یارو۔ کمال ہے۔ پتہ کائنی جو بادل ہے۔ ہائے۔ حیاتی بے وفا کے تائیں۔ واہ واہ۔ پتہ کائنی جو بادل ہے حیاتی بے وفا کے تائیں۔ واہ واہ۔ اڳوں بھل ڳئے۔ اڳوں بھل ڳئے، توں سݨا۔ اڳوں میکوں بھل ڳئے۔ پتہ کائنی جو انعام اللہ بادل صاحب بھی بہت اچھے شاعر ہن۔ انعام اللہ بادل صاحب بھی کمال شاعر ہن۔ کمال شاعر بھی ہن، کمال دوست بھی ہن۔ کمال انسان بھی ہن۔ ایویں ہے کہ نا؟ بالکل۔ اے احمد جاوید صاحب دی کار ہے سئیں۔ زوم کر کے ݙکھا، زوم کر کے۔ اے احمد جاوید صاحب the driver کھڑیندا پئے تھیں۔ اے ݙیکھو۔ دوستو، صلاح ݙیو، میں تاں ہݨ فجریں ویندا پیاں، اینکوں ویچی ونڄاں، کھڑائی ونڄاں؟ ہاں یار، کار کوں ویچی ونڄے یا کھڑائی ونڄے، ݙسا ہے۔ ہاں۔ باقی اے بھی ڳالھ ہے، میݙے پچھوں اینکوں چلاوݨ والا کوئی کائنی۔ کوئی کائنی، ہاں۔ بہتر تاں میں تاں ایویں سمجھداں جو ویچی ونڄاں۔ جیویں دوستاں دا مشورہ ہووے۔ کماڑے سٹی ونڄے کنا؟ او دوست مشورہ ݙیسن ہݨ۔ صحیح ودی کار؟ ہاں، ہی ٹھیک، چلݨ بہترین ہے۔ خراب کائنی؟ نہ، نہ، ماڈل جھکا ہے ذرا۔ کتنی ماڈل ہے؟ 7 ماڈل ہے۔ 7 ماڈل۔ اے کہیں دی نشانی جھلی ودو؟ نشانی تاں کہیں دی کائنی۔ ہاں۔ اتنی پراݨی کیوں جھلیندے وے تساں؟ یار، اتنی پراݨی مسئلہ اے ہے، پیسے دی تھوڑی کمی ہئی۔ اچھا۔ چھٹی تے جلے ولیوں نا، پیسے زیادہ زیادہ کائنا ہن ساݙے کولوں۔ صحیح ہے۔ جتنا فرصت ہے، اساں ایہا گاݙی گھن گھدی آئی۔ اچھا، ماشاءاللہ۔ اے کتنے تھی؟ اے سستی ہے، کائنا ہے مہانگی۔ کتنی سن وچ گھدا ہوئے؟ اے ہݨ جݙاں میں چھٹی تے آیا، 5 مہینے پہلے۔ 1995 وچ؟ نہ یار، ہݨ 5 مہینے پہلے جلے چھٹی تے آیا میں۔ اچھا، اچھا، ہݨ گھدا ہوئے؟ ہاں۔ صحیح ہے۔ اے کیڑھے کباڑ خانے توں؟ یار، کباڑ خانہ تے ساݙی تو او ہوٹنگ کریندا بیٹھے یا کیا؟ او مطلب کیڑھے شو روم توں؟ کیڑھے شو روم توں؟ اے گھدی راحیل شو روم توں، ڈی جی خان دے وچ۔ راحیل، واہ واہ۔ ٻہوں وݙا شو روم ہے اتے۔ ہاں، ٹھیک ہے۔ ہوندے ایہے جیہاں کباڑیاں۔ ہوندے ایہے جیہاں، صحیح ہے۔ ڈرائیور تیݙا اڄاں تک نہیں آیا ایݙے؟ او گاݙی اچ ٻیٹھے تھیا نام تھا، میں نا اے سی چلائی پیا ہوسی۔ اے سی وت کل آہدے پیا خراب ہے۔ بݨوا آیا ہم، ولا ویچݨ دا ارادہ نا۔ ہاں، ہاں، بݨا اے جوڑ تے ویچیسوں نا۔ چوکھے پیسے لڳ ڳئے اے سی تے؟ اے سی تے یار 1200، 1300 لڳ ڳیا۔ 1200، 1300۔ ہاں۔ دیرے وچ بݨوائے وے؟ کوٹ چھٹے چ۔ مہنگائی ہے۔ مہنگائی ٻہوں ہے۔ لٹیندے ٻیٹھن استاد۔ ہاں۔ 3 سال پہلے میں ایندا اے سی بݨوایا ہا۔ اتنا ہی ہائی، ایندے سیم سیم ٻئی ہائی۔ لیکن او میں کنے گھدا نے 600۔ 3 سال دے بعد ولا میں بݨوا کل گھدا نے 1300۔ اچھا۔ ہاں۔ ڈبل مہنگائی۔ شے اوہا، ہر شے اوہا ہݨ۔ اچھا یار، اڄ کل سب کنے زیادہ سیاست وچ ثواب زیادہ کون کمائی پئے، ݙس؟ سیاست وچ کینجھا ثواب کماندے نے؟ یار، مہنگائی حد کنے زیادہ تھی ڳئی ہے۔ ٹھیک ہے نا؟ تے جتنی کوئی وی بندہ سودا گھنݨ ونڄے کتھیں کنے، تاں مہنگائی جیلے سݨدے مہنگائی دا، جی، او فوراً مندے کردے۔ ہاں۔ او کیڑھے حکمران کوں مندے کردے؟ او صاف ظاہر ہے، آہدے نواز شریف دا ککھ نہ رہے، شہباز شریف دا ککھ نہ رہے۔ مطلب جیندی حکومت ہے، ہوں کوئی ڳالھیاں نکلسن نا۔ تے ڳالھ جیں کوں کڈھی ونڄے، اوں کوں ثواب ملدے کہ نہ گناہ ملدے؟ جیں کوں کڈھی ونڄے۔ اے یار ہݨ کنفرم کائنی، گناہ تھیندا ہوسی یا نہ تھیندا ہوسی۔ یار، پرلے کوں ثواب ملدے۔ اے ٻے جیڑھا بندہ مندے کڈھدا پیا ہوندے، ہاں۔ اوندے جیڑھا نیکیاں ہوندے نا، او ٻے بندے دو ویندیاں پیاں ہوندن۔ میں علماء کرام کنے سݨے میں۔ ہاں، ڈرائیور میݙا نکل آیا، لوگاں کوں ݙکھا۔ ہاں یار۔ گاݙی چوں ڈرائیور نکتھا ویندے، ویندا اوݙے پاسوں بول تلے۔ او بھائی، لک ڳئی، لک ڳئی۔ ہاں۔ او بھائی، اے زور کیوں نہیں آیا؟ تلے باسی نام تھا، نشائی ہے، چرس پیندے۔ مہمان دے نال تے نہیں ڳیا ٻیٹھا؟ نہ، نہ، کلا ٻیٹھے۔ میں نا سگریٹ ڳولی ودا سی، وہ چھکے۔ اچھا، نشائی وی ہے؟ ہاں، چرس پیندے۔ اچھا۔ ہاں۔ یار، ݙکھا لے۔ ڈر کنوں تو میں تاں ٻلی ویچی ونڄاں، اے تاں فنا کر سٹے۔ واقعی، ان تنخواہ چوکھی ݙیندا میں؟ ایندی تنخواہ چنڳی بھلی ہے، 15,000 ݙیندے۔ 15,000؟ ہاں۔ 15,000 ہی ڈھیر ہے یار، اڄ دے دور وچ۔ ایندا کم کیا ہونا؟ کم کیا ہونا؟ کم ہی ڈرائیوری کرݨ، ٻیا کیا کرے؟ کتھوں کتھوں دے چکر لائے وے ہیں کار تے؟ ایں کار توں ہک دفعہ تھی آئے نمرو وچوں۔ فورٹ منرو وچ، اچھا۔ ہاں۔ اوندے بعد ایݙو لمے والی سائیڈ تے اساں فاضل پور تائیں ڳئے ہیں، تے فاضل پور۔ فاضل پور، صحیح۔ ہاں۔ ایݙے ابھے تے ملتان تائیں ڳئے ہیں، اے پوادھ تے۔ اچھا۔ دریا پار۔ اچھا۔ ایݙے شاہ صدر دی نال سائیڈ ایݙے۔ ایݙے پل قمبر تائیں ڳئے ہیں۔ زندہ پیر کن میں ڳئے؟ زندہ پیر کتھاں؟ اور ہوئے پر ہوئے۔ پر ہوئے۔ نہ پیچھے کہاں سے ڳئے؟ اچھا۔ پل قمبر تائیں ڳئے ہیں۔ پل قمبر منڈی لڳدی ہے نا۔ اساں ݙو ٻکریاں چا کے ڳئے ہاسے قمبر پل۔ چوری چا تے ڳیا ہو؟ نہ بھائی یار، اپݨا۔ اچھا۔ میں تے چا کے ڳیا سے۔ میں کہ چوری چا تے۔ نہ، وہ چوری یار کون چا؟ ٹھیک، ٹھیک۔ اے حال ہے نا دی۔ جی۔ مطلب چھٹی چنڳی گزاری ہے؟ ہاں، ٹھیک گزر ڳئی ہے۔ شادی وی کیتی؟ شادی تھی ڳئی الحمدللہ۔ کار وی گھدی؟ کار وی گھدی سائیں۔ اے موٹر سائیکل وی؟ ہاں۔ صحیح ہے۔ موٹر سائیکل چوکھی جھلی کھڑی؟ Motor cycle ہک میں کنے ہوندے۔ ہاں۔ ٻیا وݙیرے کنے ہوندے۔ اچھا۔ اوندے نے ہونڈا ہے۔ ہاں۔ یونیک ہے 25۔ وݙیرے دا سی ڈی ہے، اے آیا کھڑے اتھائیں۔ اے میں چھکی ہویا، وݙیرا چھکی ہوئے۔ ہاں، اے وݙیرے دا ہے، میݙا ہونڈا کھڑا، کھڑا صاف ہے۔ ہاں، بہترین ہے۔ اپݨا ہونڈا کیوں نہیں چھکیا؟ او گھر کھڑے تھیا، اے ڈرائیور آندا پیا نا، ایندے نال درائی ہائی ٻل ولا کار تے ٻل سنتا۔ اچھا۔ ہاں، ڈرائیور ہے، میں ذرا ویساں ٻئی پاسے۔ ڈرائیور موٹر سائیکل چھکی ویسی، میں کار چھکی ویساں۔ اچھا ناظرین، ناظرین، ݙوہیں بندے دیاں کالاں آ ڳئے نے، ݙیکھو۔ ہاں۔ ہیں؟ آؤ پئے۔ تے ہی وے بتائے نہیں۔ لائیو وچ آہدے ٻیٹھ، اساں لائیو وچ آ کے ٻیٹھوں۔ ناظرین، اے ݙیکھو، اے جیویں پکھی ویندے پئن نا، شام دا گھر والی سائیڈ دو۔ ہاں۔ ایویں پردیسی جیلے وطن تے ولدن نا، وݙے خوش تھئے ودے ہوندن۔ کیویں؟ ہل ہل۔ ایویں؟ ہاں۔ جیلے اپݨے وطن تے ول ویندے ہوندن۔ اے ݙیکھو، اے ہݨ اپݨے ڈیڈھ دی کیتی ہوندن، ہݨ ولے ویندن گھر۔ احمد جاوید صاحب۔ کیا آکھنے وارث ہمدانی صاحب؟ آہدن آندے پیوں۔ آندے پیوں؟ اچھا۔ کیڑھا تیݙی ٻار تے لتھیاں پیاں ہن۔ واہ۔ لالیاں تاں بس تار تے لتھیاں پیاں ہن۔ واہ، کمال۔ ہک سینگی کوں ٻی سینگی دا ݙکھ آہدے۔ ہاں۔ ہتھی دے چلکار تے لتھیاں پیاں ہن۔ کمال ہے۔ ہیں؟ واہ۔ حاتم بلوچ دے شعر ہن۔ حاتم بلوچ جی کمال دا شاعر۔ حاتم بلوچ میݙا یار ہے ہی سہی، ہے ہی کائنا۔ ہے ہی کائنا، او کیوں؟ او کیوں؟ او انہاں کوں پتہ یا میکوں پتہ یا اللہ پتہ۔ تھوڑا تھوڑا ٻہوں تے ݙس۔ تھوڑا ٻہوں۔ اساں کنفیوز تھیندے پئے نا۔ کیونکہ میݙا فرینڈ ہا فیس بک، ہݨ کائے نہیں۔ اچھا۔ او کیتی بلاک ودے شودا۔ اچھا، شودا ہے۔ ہاں۔ شودا وی ہے پیا۔ شودا ہے۔ شودا بندہ ایویں ہوندا ہے۔ اچھا۔ کیوں تیکوں بلاک کر ڳئے؟ ایہ ٻٹاں ڳالھیں۔ ناراض تھی ڳیا میݙے کولوں۔ او کیوں؟ کمنٹ ہن کوئی ایویں، پتہ کینجھے کینجھے ہن۔ اچھا۔ او تنقید تھیندی ہئی نا غزلاں تے، شعریں تے۔ ہوندے غزلیں تے؟ ہاں، ہاں۔ مطلب تیرا حق بݨدا، توں اوندے تے تنقید کر سڳدا ہیں، کمنٹ۔ ایہا جی غزل ہوندی ہے۔ او مکالماتی غزلاں لڳدیاں ہن، گروپ ہئی، پتہ نہیں کیندا ہا۔ اچھا۔ رفیق طیب ہا، رحیم یار دا بندہ، اوندا گروپ ہئی۔ اچھا۔ اوندے تے ہر بندے کوں اجازت ہوندی ہے کہ تنقید کر سڳدے۔ صحیح ہے۔ بھلا صفت وی کر سڳدے۔ او پچھے ہر کوئی کریندا ہا، اساں کریندے ہاسے۔ او تاں گروپ ہی ایہو ہا برائے تنقید۔ اچھا۔ ہر شاعر دی اوندے غزل لڳیا، ݙوہڑا لڳیا۔ صحیح ہے۔ پچھے اے بندہ بھلا ایویں ناراض تھی ڳیا۔ ٻٹے ٻٹے۔ ہاں، ہاں۔ ٹھیک، ٹھیک۔ بھلا وی سلام دعا ہے، فیس بک دی حد تک بھلا کے۔ اچھا، اچھا، صحیح ہے۔ باقی بندہ چنڳا ہے پیا۔ بندہ چنڳا ہے، بالکل۔ تے شاعری وی کمال کریندے۔ آہدا ہاویں۔ کجھ وی تھیسی، کجھ وی تھیسی، کجھ نہ تھیوݨ ݙیساں۔ ہاں۔ او ݙیکھو ہاں، کجھ نہیں بچا، کجھ وی نہیں کیتا۔ ولا ہک دفعہ، ولا ہک دفعہ۔ آہدے ہاوے، کجھ وی تھیسی، کجھ نہ تھیوݨ ݙیسوں۔ واہ۔ او ݙیکھو ہاں۔ آہدے ہاوے، کجھ وی تھیسی، کجھ نہ تھیوݨ ݙیسوں۔ او ݙیکھو ہاں۔ او ݙیکھو ہاں، کجھ وی تھی ڳئے، کجھ وی نہیں کیتا۔ واہ واہ، کمال ہے۔ بھائی جان، ہم ہیں ٹی ایل پی والے۔ السلام علیکم۔ سنگت اڄ ماں کمنٹ نہیں پیا کریندے، ایویں نا۔ کمنٹ کرو ٻیٹھے یار۔ چلو ݙیکھسوں ٻیٹھے، ٻیلی دوست ساݙے نال اٹیچ ہن پئے۔ اے ݙیہدے پئے ہوسو تاں کینجھے سوہݨے سوہݨے ماحول ݙکھیندے ٻیٹھے ہیں۔ کیا نظارہ ہے یار، خوبصورت۔ سنگت کوں آہدا ٻیٹھاں، میں کہ کمنٹ کرو ٻیٹھے یار۔ کمنٹ یار کیوں نہیں کریندے پئے، پتہ نہیں۔ میرے ناظرین ہی بس نہ پہنچا ہن۔ آلس کیتی پن، پتہ نہیں کیا۔ وݙی آلس کیتی پن یار، ݙیہدے ٻیٹھن ݙیکھ۔ کتنے دوست ݙیہدے ٻیٹھن ݙیکھ۔ ہیں؟ منی۔ منی۔ اے کے دا مطلب کیا ہوندے؟ 1000؟ 1000 ہی ݙیہدے پن۔ ہاں۔ پچھے واقعی آلس کیتے پن یار۔ واقعی بندے کمنٹ نہیں کریندے پئے۔ ہاں۔ اے حال ہے۔ باقی وارث ہمدانی کیا آکھے یار، انہاں کال مار۔ آکھے سندے۔ بھاویں آہدے پن لائیو جے توڑی چلدی پئی او تک نہ ونڄو۔ لائیو کنے ݙردن کیا؟ آ ونڄن، انہیں کوں، انہیں دے چہرے ݙکھلیندوں اساں ناظرین تہاکوں۔ جیڑھے آکھنے چاہ انمول چہرے۔ چاہ پلیندے تے آندے پئے۔ ہاں۔ احمد جاوید بھائی۔ جی۔ تہاݙی فل خیر ہووے۔ آمین۔ نال تہاݙی فل خیر ہووے، فل دائیں دائیں ہووے۔ آمین۔ او ہک بندہ ہا گروپ وچ ودا، تہاݙی پیٹر والی خیر ہووے۔ اچھا۔ ہاں۔ پیٹر والی خیر ہووے، پیٹر دی؟ ہاں۔ او کیویں ہوندی ہے؟ پیٹر دی خیر ہووے بھلی، پیٹر جیویں خراب نہ تھیوے، آہدے نہیں یار خراب نہ تھی پووے، وت مرݨا بھوڳݨا پوسی۔ صحیح اوندی ہے۔ خیر منگیندی ہے۔ اچھا، کوئی ہک لطیفہ سݨا ݙے۔ لطیفے نہیں ہوندے یار۔ ہک فنی، فنی ہک۔ لطیفے۔ ڄݨے کوں ہک کوں آکھے نا، انہیں تیری زمین بچی نہیں پئی۔ ہاں۔ اوں آکھے، میں ہی مر تاں کائنی ڳیا، جاں ٻیٹھاں وچیساں۔ تساں جو آہدے پیو بھلی بچی پئی ہے۔ ہاں۔ بچی پئی ہے تاں وچیساں نہیں میں۔ میں ٻیٹھاں، جیندا میں ٻیٹھاں۔ جیندا، ہاں۔ واقعی۔ تہاکوں کہیں اٻاہل ہے؟ ہولے ہولے ویچ ویساں بھلی، ہاں۔ ٹینشن نہ گھنو۔ ٹھیک، ٹھیک۔ یا ہک آدم دے۔ لطیفہ کائنی آندا کھڑا۔ کیویں کروں ہݨ؟ 27، 30 منٹ دی تھی ونڄے لائیو۔ اینڈ نہ کروں ولا۔ ہاں۔ ادھ گھنٹے دی لائیو تھیندی پئی، ولا اینڈ کریندے پئے۔ کمنٹ کرو یار، کمنٹ کرو۔ ولا ساکوں وی پتہ لڳسی کیڑھا کیڑھا دوست ݙیہدا ٻیٹھے، کیڑھا کیڑھا دوست سجاڳ ٻیٹھے۔ او آ ڳئے ناظرین۔ ناظرین، اے بندے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے اڳلا بندہ ہے اشتہاری۔ ایہو ہے۔ اشتہاری دا ناں نہ گھن ہݨ اتھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ چاہ دا ایہو بندہ آکھے سی۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ہاں۔ کیا، کیندی؟ کیا، کیا وی؟ ناظرین، اے بندہ آکھے میں آندا پیا چاہ پلائیں۔ ہتھ لا جو۔ خیر۔ خیر۔ سارے توں لائیواں چلائی ݙکھا کون ہے لائیو؟ اے ہی کوئی کہنا۔ ہݨ ول ڳئے، صحیح۔ ہاں، صحیح، ہݨ۔ صحیح۔ کیویں، صحیح ڳالھ ہے۔ تہاݙا پتر ݙیہدا رہندے۔ اصل تہاݙا پتر ہے۔ ہاں، او ݙیہدا رہندے۔ بھرا میرے تے کٹھے رہݨا پوندا۔ ہݨ کوئی ہے صحیح۔ ہݨ ول ڳئے۔ ہک اندر۔ لائیو اینڈ کرݨا، صحیح۔ بلے ایویں نہیں۔ صحیح ہے، صحیح۔ جی ہاں۔ کیا حال ہے وارث ہمدانی صاحب؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سفر چنڳا گزرے؟ ہاں، سئیں رکنی چوں آندا پیا میں، اتھوں آڑے جعفری چوں آندا پیا ماما۔ ہک کوئی فنی لطیفہ کسے سݨا ݙے، ولا لائیو دا اینڈ کریں۔ فنی لطیفے دے حالات کائنی یار، اے لاہور اچ تھوڑے ہی تے نہیں سا کوئی حساب کتاب، اللہ دا بندہ۔ کیا تھیا پئے؟ توں ہی ہیں تے صحیح نون لیگ والا، تے ہݨ کیا ٻیٹھے آ؟ میں نون لیگ دا کائنی۔ کیندا ہی میں؟ میں ٹی ایل پی والا ہاں۔ لبیک یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ۔ لبیک یا رسول اللہ۔ حاجی کشمیر کنے زیادہ ظلم پیا کرن اڄ کل لاہور دے وچ۔ شہباز شریف، حقیقت ڳالھ ہے۔ اے ڳالھ سمجھ۔ شہباز شریف ہو توڑے عمران خان ہووے یار، اے نہیں کرݨا چاہیدا۔ حقیقت ڳالھ ہے۔ یقین من، حقیقت ڳالھ ہے۔ ایویں میں ݙٹھے میں ٹک ٹاک تے حشر تھئے پن، ٻال رڑدے ودن، سر کہیں زیادہ پاڑے پن۔ عمران خان کوں چاہندے نا۔ جئیں کوں چاہن غلط کم نہ کرن۔ ہاں، غلط۔ اے پولیس ماری ڳئی نا، پولیس دشمن والی کر ماری ڳئی۔ پولیس ایویں تے نہیں مریندی جے تک اتوں حکم نہیں ملدا نا۔ بالکل، لائیو کوں اینڈ کریندے پئے ناظرین۔ اللہ حافظ، اللہ حافظ کر چھوڑو۔ مامے احمد جاوید صاحب۔ ڳالھ توں سݨیا۔ اللہ حافظ۔ ٹھیک ہے سنگت، اللہ دی امان۔ انشاءاللہ اے ولا ہݨ سعودی عرب پہنچسن تے او بھی لائیو چلیسوں۔ ہݨ کائنا سویرے ٹوگیدر والی۔ ٹوگیدر والی لائیو آوسی انشاءاللہ۔ انشاءاللہ اوندے وچ ٻٹا کپا لئی رہسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔